السلام علیکم، welcome to my new vlog. تساں ݙیہدے پئے یوٹیوب چینل کے سی ولاگ۔ تاں جیویں تہاکوں پتہ ہے کہ اساں چھوٹے موٹے ولاگ بݨیندے رہندوں، تاں ہیں وجہ توں اساں اڄ آیوں اپݨی کماد دی طرف۔ تاں اتھاں جیڑھا تاں زیادہ وݨ ویڑھی تھی ڳئی ہے، تاں ہیں وجہ توں اساں کوں سپرے کرݨی پئے ڳئی ہے۔ پہلے کیتی ہاسے تاں او کجھ نہیں کیتا، تاں ہیں وجہ توں میں پہلے اپݨے چھوٹے بھائی کوں آہدا کہ یار توں سپرے کر، تاں او آہدے یار میݙا ہتھ زخمی ہے، کیونکہ میݙے سامݨے اوں ہتھ کوں پٹی رکھوائی ہے، اونکوں جیڑھا نا تھوڑا جیہا زخم ہئی، تاں ہیں وجہ توں۔ ہاں تاں صاف ظاہر ہے، کیونکہ ولا میکوں درمبی چاوݨی پئے ڳئی ہے، تاں میں ولا شروع تھی وینداں۔ تاں جیویں میں پڄداں وچ تاں ٹپݨ دا رستہ کائنی ہوندا کہ اتنا وݨ ویڑھی ہوندی ہے، تاں اتھاں پڄݨ دے باوجود میں ݙیہداں تاں میں خود پریشان تھی وینداں۔ تاں ہیں وجہ توں ݙیکھ تے پریشانی دی وجہ توں ݙیکھ کریں کہ میں یار، میں کہ اتنا ظلم تھیا پئے، کماد دا پورا ٻیڑا غرق کیتی پئے، کیونکہ ولا جیڑھا تاں وݨ ویڑھی کوں سپرے مارݨ شروع کر ݙیندوں تاں انشاءاللہ سڑ ویسی وݨ ویڑھی تاں کجھ نہ کجھ فائدہ تھی ویسی، کیونکہ کپݨ اچ آسانی تھی ویسی، باقی کماد کوں تاں ٻلھا ݙتس۔ تاں باقی اللہ چنڳائی کریسی، کیونکہ یار سپرے کریندے ودوں تاں محنت کریندے ودوں، اللہ چنڳائی کریسے کہ یار سڑ ویسے۔ ݙوجھے تریجھے ݙیہاڑے تاݨی امید ݙاڈھی ہے کہ سڑ ویسے۔ جتھاں بوتل ساکوں مطلب ملی ہے کہ یار 2 ایکڑیں دی، اساں او چار درمبیاں کر تے ہک چھوٹی جہی کنال، 1.5 کنال دے اتے مار پئے ݙیندوں، کیونکہ ایہا جلدی توں جلدی سڑ ونڄے، کیونکہ کماد کوں بالکل ختم کر ݙتے۔ تاں ہیں وجہ توں جیڑھا نا اساں دوائی وی زیادہ استعمال کریندے پیوں کہ یار فائدہ تھی ونڄے کجھ نہ کجھ، تاں ہیں وجہ توں اساں جیڑھا دوائی اوندے وچ زیادہ استعمال کریندے پیوں۔ تاں باقی انشاءاللہ، باقی وݙکیں دی اکھاݨ ہے کہ یار محنت کیتی رہو، محنت دا ضرور صلہ ملسے تساں کوں، ضرور توں ضرور، کیونکہ محنت اچ ضرور صلہ ݙیندے خدا تعالیٰ وی۔ تاں اساں محنت جاری رکھی پیوں، تاں باقی جیڑھا تاں ساکوں پہلے آلی دوائی نقصان ݙے ڳئی حساب وچ، کیونکہ پہلے ہی اساں سپرے کیتی سے تاں ساکوں پتہ ہوندا کہ او دوائی اثر نہیں کریندی، تاں اتنا وݙا نقصان نہ تھیوے ہا، کیونکہ ہݨ جیڑھی اے کماد سڑ ڳئی ہے تاں ساکوں تاں ساݙے کہیں کم دی نہ رہی۔ تاں باقی ہݨ جیڑھی سپرے کریندے ودوں تاں اے مطلب کہ اے ہے کہ ساکوں فائدہ ہݨ اے چیز ݙیسے کہ کٹݨ اچ آسانی ݙیسے۔ کٹݨ اچ تاں آسانی ݙیسے، ضرور ݙیسے یارا، تاں باقی تاں کم پورا کیتی ویندی ہے، تاں باقی اللہ چنڳائی کریسے ہݨ۔ ہاں تاں ہݨ اے دڑی تاں تھی ڳئی ہے، تاں ہݨ ڄلدے پیوں ݙوجھی طرف، اے تھوڑی جہی بچی پئی ہے، تاں اینکوں مار گھنوں تاں اساں چلدوں ولا ݙوجھی طرف، کیونکہ ٻاہر ہی تھوڑی تھوڑی بچی پئی ہے جیڑھے وکڑیاں دے وچ، تاں اساں ہݨ ڄلدے پیوں اوندی طرف، تاں اتھاں ہی ڄل کے مریندوں، تھوڑی تھوڑی جیڑھی جاہ بچی پئی ہے اتھاں مریندوں، تاں ول ڄلدوں ݙوجھے وکڑے دے وچ، اتھاں وی تاں زیادہ ہے، تاں ہیں وجہ توں ونڄݨا پوسی ولا اتھاں اتھاں، کیونکہ مار گھنوں تھوڑی تھوڑی جیڑھی نظردی پئی ہے۔ تاں ہݨ چلدے پیوں اساں ہوندی طرف، کیونکہ اے ٹینکی وی ختم تھیوݨ آلی ہے، تاں ٹینکی بھریندوں اساں، ٹینکی بھر تے ولا ݙوجھے وکڑے۔ باقی یارا جیڑھی وݨ ویڑھی ہے نا، میں تیکوں آہداں کہ کیا پچھدیں یارا، باقی پی روئی ہے، قسم ہے کتی پورا پئی ہے، اتنا وݨ ویڑھی ہے۔ اساݙا عقل ہی حیران تھی کے ݙیکھ کے، تاں اساں جتھاں دوائی تھوڑی استعمال کرݨی ہے، تاں اساں اتھاں دوائی کوں چھکی کھڑوں ہے استاد۔ کیونکہ دوائی زیادہ سٹیسوں تاں اثر کریسی۔ بھائی جان کوں آکھیا، میں کہ دٻیں دوائی تے اینکوں ختم کروں، کیونکہ نہ تاں ساکوں ڈھیر مسئلہ کرے۔ ڈھیر مسئلے دا ایہو ہوندے کہ سپرے کرݨی پوندی ہے ساکوں، تاں ہیں وجہ توں اونکوں آکھیا میں دوائی کوں چھک تے رکھ، کیونکہ وݙے بھائی دا جو فون ہے نا، او پیا آہدا ہئی کہ دوائی تھوڑی بچاوݨی یا ادھ سٹݨی ہے تے ادھ استعمال نہیں کرݨی۔ تاں اساں بھائی جان کوں آکھیا، بھائی جان اساں تاں کم کوں چھک ٻیٹھوں ہیں، کم جیڑھا ہے نا ہݨ بس اینڈ تے تھیا کھڑی۔ مکا ݙتی سے جیڑھی دوائی ہے، تاں ہیں وجہ توں جیڑھا تاں اوندا فون ہے تاں اساں آکھیا دوائی مکا ݙتی سے، تاں باقی ہک ٹینکی، کیونکہ ساکوں ہک ٹینکی اپݨے گھریں دے نال مارݨی ہے، تاں اساں جیڑھا تاں اتھوں ہک ٹینکی بچائی سے چا، تاں اتھوں بھر کریں تے امدے پیوں اپݨے گھریں آلی طرف، تاں اتھائیں آ تے ہݨ مریسوں اتھائیں، کیونکہ ساݙی زمین تھوڑی جہی ݙو ترالی لائق اتھائیں کماد ہئی، تاں اساں اتھائیں ویندے پیوں کہ ہݨ مریندوں اتھائیں۔ ہک چھوٹی جہی دڑی نظردی پئی ساکوں جو بھئی ہوندے وچ تھوڑی جہی وݨ ویڑھی ہے، تاں ہیں وجہ توں اساں بچائی آیوں۔ تاں وچ پہاݨ دے باوجود ساکوں پتہ چلیے کہ اتھاں وی تاں وݨ ویڑھی ڈھڳ ٹھکی کھڑی ہے، تاں اساں ٹینکی ہک آندی تاں ہیسے، تاں باقی اتھائیں مارݨی زیادہ ہئی۔ تاں ساکوں پتہ چلیے کہ یار وݨ ویڑھی تاں ساکوں ایں گندا کیتی پئی ہے کہ یار پچھ ہی نہ کہ اتنا وݨ ویڑھی ہے ساݙے ہیں کماد دے وچ۔ اساں اینکوں تھوڑی جہی سمجھی کھڑے ہاسے، تاں اساں ݙیکھݨ دے باوجود تاں نظری ہے جو ڈھڳ ڳئی، تاں جو اساں تاں آکھے تھوڑی ہے۔ تاں ہیں وجہ توں جیڑھا تاں ساکوں تھوڑا مشکلات دا سامݨا کرݨا پئے ڳئے۔ تاں باقی انشاءاللہ ݙوجھے تریجھے ݙیہاڑے تاں ݙیکھسوں اس کہ کماد کنے وݨ ویڑھی ختم تھی ویسے انشاءاللہ۔